شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىدىن قويۇپ بېرىلگەنلەرنىڭ سالامەتلىك ئەھۋالىنىڭ ناچار ئىكەنلىكى ئوتتۇرىغا چىقتى. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، ئىلى ۋىلايىتى چاپچال ناھىيەسىدە 80 ياشلىق پېنسىيەگە چىققان بىر ئوقۇتقۇچى ئاتالمىش تەربىيەلەش مەركىزى نامىدىكى يىغىۋېلىش لاگېرىدىن قويۇپ بېرىلگەن كېچە ئۆلۈپ كەتكەن. جازا لاگېرىدىكىلارنىڭ ئۆلۈپ كېتىۋاتقانلىقى ھەمدە ئارقا-ئارقىدىن چىقىۋاتقان خەۋەرلەر خىتاي دائىرىلىرىنىڭ لاگېردىكى تۇتقۇنلارنى زەھەرلەۋاتقانلىقىنى ئىشارەت قىلماقتا. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن خىتاي تەيۋەن مەسىلىسى سەۋەبلىك يەنە قارىمۇقارشى ئەھۋالغا دۇچ كەلدى. ئامېرىكا تەيۋەنگە 2 مىليارد 200 مىليون دوللارلىق قورال سېتىپ بېرىشنى تەستىقلىغاندىن كېيىن، خىتاي ئارمىيەسى دۆلىتىنىڭ شەرقىي جەنۇبىي دېڭىز ۋە ھاۋا ئارمىيەلىرى مانېۋىرى ئۆتكۈزدى. خىتاي مۇداپىئە مىنىستىرلىكى بۇ مانېۋىرنىڭ ئادەتتىكى ئورۇنلاشتۇرۇش بويىچە ئۆتكۈزۈلگەنلىكىنى ئېيتقان بولسىمۇ، لېكىن قەيەردە ۋە قاچان ئۆتكۈزىدىغانلىقى ھەققىدە مەلۇمات بەرمىدى. تەيۋەن تەرەپ مەزكۇر قوراللارنىڭ خىتايدىن كۈنسايىن كۈچىيىۋاتقان ھەربىي تەھدىتىگە قارشى تەيۋەننىڭ يوللۇق مۇداپىئە ئىقتىدارىنى ئۆستۈرىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولسا تەيۋەنگە قورال ساتقان ئامېرىكا شىركەتلىرىگە ئېمبارگو يۈرگۈزىدىغانلىقىنى ئېيتتى. خىتاينىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا شەھەر ئاھالىسى جىنايەتچىلەرنىڭ خىتايغا قايتۇرۇلۇشىغا يول ئاچىدىغان قانۇن لايىھىسىگە قارشى نامايىشلارنى داۋاملاشتۇردى. خىتاي بىلەن خوڭكوڭ چېگرىسىدىكى يېڭى رايوندا 10 مىڭدىن ئارتۇق كىشى نامايىشقا قاتنىشىپ، خوڭكوڭنىڭ باش مەمۇرى كەررى لەمنىڭ ئىستېپا بېرىشىنى تەلەپ قىلدى. نامايىشچىلارنىڭ بەزىلىرى خوڭكوڭدا دېموكراتىك سايلام ئۆتكۈزۈشنى تەلەپ قىلدى، بەزىلىرى بولسا مۇستەقىل خوڭكوڭ دېگەن خەتلەر يېزىلغان لوزۇنكىلارنى كۆتۈردى. بۇنىڭدىن بۇرۇنقى نامايىشلاردا ساقچىلار بىلەن نامايىشچىلار ئارىسىدا چىققان توقۇنۇشلارنى تەكشۈرۈشنى تەلەپ قىلغان نامايىشچىلار بىلەن ساقچىلار ئارىسىدا يەنە قىسقا بىر سۈركىلىش يۈز بەردى. جەنۇبىي سىپرۇستىكى ئەڭ چوڭ گېزىت بولغان بىلەلەپتىر ياۋروپا ئىتتىپاقى ھەربىي مەنبەلىرىگە ئاساسلىنىپ بەرگەن خەۋىرىدە، تۈركىيەنىڭ فاتىھ ناملىق چارلاش پاراخوتىنىڭ باب ساھىلىدا ئېلىپ بارغان ھەرىكەتلىرىدە 170 مىليارد كۇب مېتىر زاپاس مىقدارغا ئىگە تەبىئىي گاز مەنبەسى تاپقانلىقىنى ئىلگىرى سۈردى. خەۋەرلەردە ياۋروپانىڭ تۈركىيەدىن شەرقىي ئاق دېڭىزدىكى قانۇنسىز پائالىيەتلىرىنى توختىتىشنى تەلەپ قىلغانلىقىنى تەكىتلىگەن بولۇپ، تۇنجى ئىشنىڭ بىر مۇزاكىرە مېخانىزمى ئورنىتىش ئىكەنلىكى ئېيتىلغان. خەۋەردە يەنە تۈركىيەنىڭ رۇسىيەدىن ئالغان S-400 ھاۋا مۇداپىئە سىستېمىسىنى شىمالىي سىپرۇس تۈرك جۇمھۇرىيىتى چېگرا ئىچىگە ئورنىتىش ئارقىلىق رايوندىكى قوغداش پائالىيەتلىرىنى كۈچەيتىدىغانلىقى بىلدۈرۈلگەن. ئەنگلىيە، فرانسىيە ۋە گېرمانىيە ئىران بىلەن ئىمزالىغان يادرو كېلىشىمىگە تولۇق ئەمەل قىلىپ كېلىۋاتقانلىقىنى، لېكىن بۇنىڭ داۋامىنىڭ ئىراننىڭ كېلىشىمگە تولۇق ئەمەل قىلىشىغا ۋە يېقىندا چىقارغان قارشى قاراردىن چېكىنىشكە باغلىق بولۇپ قالغانلىقىنى بىلدۈردى. ئۈچ دۆلەت ئېلان قىلغان ئورتاق باياناتتا، ئىران بىلەن تۈزگەن يادرو كېلىشىمىنى قوللاشنى داۋاملاشتۇرىمىز، لېكىن بۇنىڭ داۋامى ئىراننىڭ كېلىشىمگە تولۇق ئەمەل قىلىشى بىلەن مۇناسىۋەتلىك، بۇ جەھەتتە ئىراننى يېقىندا چىقارغان قارارلىرىدىن قايتىشنى كۈچلۈك بىر شەكىلدە تەلەپ قىلىمىز، دېيىلدى.